उजड़ गई बाबा रक्षा दे विच लगदा शायद तुसां सुनिया होवे सुनिया कि नहीं ओ नाल ठक ठक हुंदी ढड़ाम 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 हो मेरा अकबर ओ मेरा असगर ओ आगे दलासा दे रहा है एक सैयदजादा बाबा अली ओ दलासा दे रहा नारो ज़ैनब नारो हो मेरे जिगर का टुकड़ा नारो तो बीबी जरूर है मैं कैसे न रो बाबा हो मैं उजड़ गई बाबा हो मेरा अकबर हो मेरा असगर हो मेरा अकबर हो मेरा असगर हो मेरा किथे गया ओन मोहम्मदी हो मैं उजड़ गई बाबा लख लानती कमीनिया सैयदजादी उजड़ गई ओए हराम दिया उजड़ तोड़ा टब्बर गया सारा ओ तेरी धी कजरा उजड़ के आ गई होनी है तेरी धी ओ तेरी उजड़ गई होनी है बगैरता तेरी इज्जत उजड़ गई होनी सैयदजादे नहीं उजड़दे सुभान अल्लाह सैयद कंजरा सैयदजादी नु बकवास कर रहे तेरी धी रोस के आ गई होनी है साईं ने तलाक दे दी होनी है ते घर आन के तेनू आंदी होनी हो मैं उजड़ आई बाबा हो मेरा कमरा हो मेरा बैडी ओ देनी हो मेरा कमरा हो मेरा बेडी हो मेरा टीवी हो मेरी एलसीडी हो मेरा किथे गया टच मोबाइल मैं उजड़ आई बाबा ओ कालिया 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 ओ तेरी धी उजड़ के आ गई होनी है बेगैरता सैयदजादी ने बकवास करना सुभान अल्लाह खबरदार खबरदार ना मरासियां दे नेड़े ना जाया जे ना कालियां दे नेड़े ना जाया जे कसम खुदा दी उठा के आखना बदतरीन जालम ते दरिंदे ते वैशी जे बेशक तुसा काले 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 हो या तुसा है जे डूम मरासी या ओ ना देस ले कंजरा सैयदजादी दे बारे बकवास कर रहे मैनू रब ताकत देवे तो मैं तेरे बूथे च गोलियां लगा दिया कमीनिया तू बकवास कर रहे हैं सैयदजादी उजड़ गई लख लानत तेरा टब्बर ते लानत तेरा टब्बर उजड़ गया सारा ते साडे बेली और कई मैं ना वो ना ब्रेलर ब्रेलर मर जा डुब के कंजरा तू कह रहे शेर पढ़ रहे हैं वो उजड़ गई चौक हुसैन दी शर्म कर बगैरता हुसैन दी चौक आ बैठी हया चौक हुसैन दी आ उजड़ यजीद गया उजड़ यजीद गया सुभान अल्लाह हुसैन नु आखी जा रहे उतो उतो फिर एवें दे नारे मारने उत्ते फिर आखना इंशाल्लाह विछड़ना वीर किसे दे ते ना होण न माणिया भैणो जिस भैण दा वीर ना कोई उन्हें की दुनिया तो लेना धर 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 उजड़ गया सर उन्होंने दे भरा शहीद होए ने सैयदजादे जन्नती जवाना दे सरदार बने शेख सुभान अल्लाह ओए गाजी इल्मदीन शहीद और जदों आप नु फांसी लगन लगी शहादत आप दी होण लगी ओए तरखाना दा बाल है तरखाना दा बाल मां रोन लगी अखां च अथरू आए आंदे ने अम्मा खबरदार चुप कर जा शहीदां नु नहीं रोईदा नारे तकबीर बोल दे रवि नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक सुभान अल्लाह अम्मा मैनू रोने ही ते खबरदार मैनू ना मिली रो के ना मिली मैनू जिथे शहीदां दी मावां क़यामत वाले दिन होणगियां तू ही उत्थे होवेंगी ते जे चौकी परेशान होवेगी ना ते कुरान पढ़ के ते मेरी कुरान पढ़ के ते मेरी रूह नू बख्श दी मैं तेनू मिलना आ जा करांगा गाजी इल्मदीन शहीद मान वांदे ने मां जे परेशानी जिदन होवे करेगी कुरान पढ़ के मेरी रूह नु बख्शी ते मैं आ जा करांगा तेनू मिलन सुभान अल्लाह अच्छा
تے جیڑے جنہ دے گھر قرآن اتریا ہے اونا غازی شہید ہون لگیا ماں نو انج پہ آندا ہے تے حسین شہید ہون لگیا اپنے بھیڑا بھراواں رشتہ داراں نو اے آکھ جانا سی مینوں رویا جے تے پٹیا جے اجڑ گئے جے تسی پیچھے تہاڈا ککھ نہیں رہ گیا لکھ لعنتی شرم کر شرم کر تینوں اے گل کرن لگے شرم ہونی چاہیے بے سخی حسین اجڑ گیا سخی حسین جنتی جواناں دا سردار بن شک سبحان اللہ اور جنتی جوانا دے سردار بنے تے شہیداں نو وین نہیں پائی دے وین اپنے پیو دے پا اپنی ماں دے پا اپنے بھیڑاں بھراواں دے وین پا سیدزادیاں دے وین نہ پا رن برادری اور رن مریداں دا ٹولا شک سال بعد تگڑا بندہ ہوئے تو ساؤ اپنی رن تگڑا بندہ ہوئے نا تگڑا تو رن کو ماڑی جوادی کاٹی کرے تو رن کو کٹ چھڑدا ہے تیری ایسی تیسی تو کون ہوئے میرے کے بولن والی تے جڑا شدہ رن تو ماڑا ہوئے نا رن چودی دفتر کرے لگ جاوے ہوندی تے پیسے لے کے انہوں دے او ہو جاندا ماڑا او شدہ رن نہ لڑن جوگا نہیں ہوندا سال بعد پھر او رن جدوں کرے غصے چڑھ جانا او رن نو تے کوٹ نہیں سکدا او جدوں غصہ چڑھے تے اپنے آپ نو گالاں کڈے گا اتریا ایندے نال کیوں بیاہ کر لئی اتریا ایندے نال نہ ہی بیاہ کرے ہاں او ہن اونوں تے کوٹ نہیں سکدا کیا بات او پھر اپنے آپ نے رن مریداں دا ٹولا سخی حسین نے دشمناں نو کٹیا اے اپنے آپ نو کٹی ہی ہوندا ہے سبحان اللہ اپنے آپ کو کٹدا ہاں کیا چھری ہاتھ وچ پڑی تے ہاں ایک دن میں دینے گیا اور دینا نہیں ہو کشمیر دے اورلے پاسے میرپور دے میں او تو کشمیر جانا سی تے میں لنگ لگا 10 محرم دا دن ہوئے تے اے ران مریداں دا ٹولا جناب میں لگا کھلوتا اپنے آپ نو چھریاں ماریاں ہن اوئے میں گڈی میں کہ راہ دیو نہ کہ بھائی جان جنہ چر زیارت نہ لنگی راہ نہیں ملنا میں کہ مار گیا پیچھے ہن جانا پیا ایک بندہ سی میں کہ یار انہاں جڑے انہاں نوں کوئی گل نہیں لائیے او میں کہ او رائے نہ پا او کڑچا جا کالے کپڑے پائے تے جناب شلوار پائی بلین کال پائی میں کہ او رائے نہیں میں کہ آ جڑے منڈے لو لوان ہوئے پے انہاں نوں کی ہویا آندا ہو مولوی صاحب تے نہیں پتہ میں کہ اج سید حسین دی شہادت دا دن تے اے عاشق نے حسین دے تے او حسین پاک نوں چھریاں وجیاں سن تے مارن لے میں کہ حسین پاک نے اپنے آپ نوں آپ ماریاں سن یا دشمناں نے ماریاں سن جو نہیں مولوی تہاڈی گل ذہن وچ نہیں آ سکدی ساڈیاں گلاں تواڈے تو اُتاں نے میں کیا بھائی نے ایک گل تے دسو ہے میں کہ عاشق نے آیا ہو میں کیا تو ہی عاشق ہے میں کہ تو یہ کام کرے گا کی میں کہ بھی حسین پاک نو وجیاں سن تو مارے گا میں کہ یار ایک تلوار سونی بڑی لیا تے حسین پاک نو ایتھے وجیاں ایتھے وجیاں ایتھے وجیاں ایتھے وجیاں آخر تے ایتھے وجی کیا بات اگر تے جے عاشق پورے آخر تے پھر ایتھے مارو کیا بات عشق پورا ہو جاوے پتہ لگے عاشق سن جے نہیں وجدی تے تسی لین بناؤ میں آیا پیا کیا بات سرکار تسی تہاڈا عشق پورا کر دینا میں اونوں پتہ لگ گیا بھی یہ مولوی ہاں گل چ آن والا نہیں میں تے آکو سا کھرے کھویا میں بلا بلو آندا مولوی صاحب چھوٹے چھوٹے نقلاں چھڑو اپنا کام کرو میں کہ جاؤ سرکار جاؤ سر وڈاؤ چل کے حسین دا سر لے گیا سی تسی لاؤ جے عاشق پورے جے تے لاؤ پھر جے ایویں ہی لوانا ہے تے سرکار لا لو نہیں تے ایتھے ہنے کوئی ہے تے لین بناوے ہن اسی بابا بھیج دینے بابا نور گرین ٹاؤن دا لاہور ہے بڑا مشہور میں اونوں کل دینا انشاءاللہ بولنا خیر ہوئے سبحان اللہ اب بولتے صحیح تا کر کے عرض کرنا جاہل فاسق نے جگ نو مت دیندے جدو مت دین والا جاہل ہوئے ادو ایویں ہی حال ہوندا ہے جا سخی وارث شاہ دا کلام سنا کے اجازت لین لگا بولو نا خیر ہوئے بولو ذوق نال بول پو سخی وارث شاہ فرماؤندے نے جاہل فاسق نے جگ نو مت دیندے دانش مند دی مندی خار ہوئی اے حق سچ دی گل نہ کرے کوئی ہے
جھوٹ بولنا رسم سنسار ہوئی تے مجلس لا کے کرنا حرام ایکا ہاتھ ظالم تیز کٹار ہوئی اوے پردہ ستری حیا دا اٹھ گیا ہائے تے ننگی ہو کے خلق بازار ہوئی تے تیرویں صدی دا طور پھریا تے اٹھ گئی جہان تو مہری میاں دیاں ماپیاں تو منہ ور منگنی ہائے تے رنا مردانو گئیاں ویر میاں تے بھیڑی رن دا پتری دلیر بنیا گلاں پرے وچ کردا تیری میاں اوے وارث شاہ ہن دور نہیں گدڑا دے ہائے تے نیویں پا کے لنگ دے